آزمانک درور، نبشتہ کار کریم دشتی، توار شرف شاد۔ تو گوشے ہیل کتا گوشان دیما پر دیگ، تو وتی دیم چیر داتا، نوں گپانی پسوا وش وشا دے، ہبری و بکن، ناما کپتگے کہ ترا لج کن۔ من گوں وتی ماہوا گوشت، تئی موچا بچا پراں، تو گوشے گوں زہگاں گوازی کتا۔ وتی لہمیں دستی شہار دات منی گوکا، چیزے دوری کو، منی مودی چنڈتاں و پدا وش وش ء وتی گوشان لمبی دستا کو۔ ماہو تو گپے بجن، اے نوں چیے؟ گوں پلوے شہرا وتی گوازی کنے، تئی اے لج و میار تاں کدینا روچ پہ روچ گیش باں؟ تئی اے میار روچ تا چنتا بیگہ نبی؟ نوں تو وتی میاراں بل، اے میار وت ترا زوت یلہ دیاں۔ نوں منی و تئی سور دور نہ انت، گڑا انچو میار کنے؟ او کلکشان سر توکا رستا، من چہ گنجیں دیرے کتا، نوں شپا چے پش کپت؟ ماہوا سر چست کت و برزا چارے۔ منی ماہل، کلکشان مدام تئی سر توکا انت۔ اے دیری ڈس نہ انت، بلے ترا اشتاپیں پچے؟ آ من چوں گنوکاں، اے بامسارا انگتا جلتگ۔ عالم نوں پدا پاد اہتا، گوشانی مانپوشت و جنزگی بوت۔ سر گپتیں منی ماہل، مدام سر سواری انت۔ تئی بام رمبگا دیر نہ کن۔ مرچی گپے نہ جت کہ چون بہ بی۔ بس اینچکا بجل، ساہتے دگہ۔ من نہ دیتا کہ تئی ہبر کٹاں۔ چشیں بر نہ بی کہ تو منا رضا بدیئے مرچی نہ۔ آ وہدی کہ ما چوری بوتگیں، ہر کسا لیب کتا، وتی گساں واب بوتگاں، تو منا راہا داشتا کہ گپ جناں۔ انگتا جلگے وہدیں؟ منی ماہل، دیریگیں تنگیا یک گٹے آپ دئیگ و ہینار کنگا ہما گہ انت کہ آئیا ہمے گٹے آپ دئیگ مبی، ہما بساتا میار۔ بلے اے تنارا من ہچبر پہ سیراپیا ندیتا، ہر وہدا ہمے تنگی و ہمے ہیناری۔ منی ماہل، آ روچ زوت کئے کہ تو بانور بئے، گڑا باریں منا بگند ہینار باں، اگاں منی تن رو، گڑا باریں چہ پیم شپ بانگواہ بی۔ آ وہدا ہم تو گوشے کہ نوں شپ پلتا، آ وہدا ہم انچو بامسار بی۔ تو بچا نوں منا بل کہ رویں۔ گوشانی چنڈت و گوشتے۔ اوہ، تو شتے، بوشت وتی گپاں بجاں۔ من گوشت۔ ابراہیم جان، او ابراہیم جان، انگتا واب وہدیں، پاد ترا واجہ لوٹی، پس ترا لوٹی، تو لبجے پچیا؟ بوشت وتی گپاں بجاں۔ کئے وتی گپاں بجاں؟ پادا تر چونیں؟ یکے منی سرونا اوشتاتگ ات، منا ٹوہینگا۔ ہاں، منا چونیں؟ پرچا؟ تو واب دیستا۔ مرو، گپ جاں، من چی ہبر کتا؟ من پاد اتکوں۔ بلے نوں پادا روچ دیری درہتا۔ منا واجہ رہ داتا کہ ترا پاد کناں۔ زوت برو، ترا زوت لوٹی۔ منا پس لوٹی؟ اشتاپیا؟ او، ترا لوٹی، منا گوشتے پادی بکن و دیمی بدے۔ من کہ سار کو، ما الما واب دیستگا۔ ادا ماہل کجا ات؟ کجا واب و کجا گواچن؟ من پاداتوں، پس نیمگا شتوں۔ تو نوں چہ وابا سار کتا؟ انگتا دیم نہ ششتا وتی۔ برو وتی دیما شود، منا پہ تو کارے ہست۔ منی پسا گوشت۔ من سرپد نہ اتوں چہ گپے، چہ احوالے۔ مروچی واجہ پہ من چہ کار کپتا؟ دست ما آپا اتاں، دلا جیڑگا اتوں۔ حاجی، وتی لالائے ارزبندا منی گورا بیار، بلی منی گورا ارزبندیت، منا پرائی کارے ہست۔ منی کستریں براتا گوانکے جت۔ جی ہو۔ نوں من گیشتر حیران اتوں کہ چے ہبرے بو۔ تو انگتا نہ گیشتگئے؟ پجگی انت، دیر نہ کنے۔ من پیداکوں واجہ، من پسو دات۔ من ترا لوٹتا کہ تو سرپد ببے کہ ترا من سانگ داتا۔ من گوشتوں کہ وتی زندا تئی مراداں بگندی۔ باریں تاں کدینا من زندگ مانی، تو سرپد بوتے نا، من ترا زامات کرتگوں۔ یک بری منی زبان بندا شو، دل پر کو گوشتوں، کجا منی جاگہ ٹہینتا ابا؟ بی بی مہگنجا گوں، پسا پسہ دات۔ من ہشک بوتوں، منی دپ بندا شو، ہچ گوشت نہ کو۔ من دست پہ نگنا شہار دات، چنڈے نگن لڑیں، دست دپا نہ شو، پدا دل پر کت و گوشت، بی بی مہگنج کجام جنکا؟ شاریا کہ گرانازا؟ نا، پہ شاری و گرانازا منی دلش ریش کتگ ات۔ یکے شت و یکے اہت۔ پہ آیاں من میر عالی و میر تاج محمد ء زہگ زہمات کرتگاں۔ نوں پہ بی بی مہگنج ء جندا ہم چنت کس اہتگ۔ من چارت کہ مئے وتی مال پہ دگرا پرچا برو، پہ آئی ترا نام گپت کتوں۔ مئے مالا کئے با؟ من گوشت۔ نہ، من گوشاں مہگنج اے مال مئے وتی ایں، تو سرپد نہ بئے۔ مئے مال پہ دگرا رو، مئے مال نیم تئی ناکوا شو، آئی ء مرگ ء پد پرائی زہگ ہاشما شو، نوں ہاشم ء مرگ ء پد مہگنج دگہ سانگے بکن، مال پمائی رو، گڑا شرتر نہ انت کہ مئے وتی مال پدا پہ ما بئے؟ واجہ، مارا وتا مال بازیں، پہ ما شرتریں کہ تو داداللہ ءِ جنک ماہلا ٹہین۔ آئی ءِ ہیل و عادت باز جواناں، وانندہے۔ من گوشت، ہو، تو سک زبرے۔ بے مالا کہ مردم شر بوتیں، گڑا ہرکس شر بو۔ من وتی زہگا داداللہ ءِ ڈولیں بے نانی ءِ جنکا بدئیں؟ من گوشت، تو سرپدی ئیں چکے ئے۔ اے داداللہ ءِ جنکا تو سانگ بکنے، مارا عالم چے گوشی؟ ماہگنج ہرچ پیمیں مئے مٹ و دروریں۔ زاناں کدی مردے و جن ءِ عمر یک بوتا؟ پسا وتی درور درگیتکگ۔ آئی ءِ مراد حاصل اتنت۔ منی دپار ماں دپا جورا، منی مرادانی شپ ءِ باما داتگا، منی واہگانی روچ بیگاہ بوگا ہا۔ پاد اتوں، رہادگ بوتوں۔ بلوچی plate form YouTube channel.